گناهه ڪندا، وري گناهه ڪري ان جي مٿان ڏاڍ مڙسي ڪري بيهندا، بابا فلاڻي جي پلاٽ تي قبضو ڪري آيو آهيان، جيئن وڻي اونئين ڪري. اڄ زنا ڪري آيو آهيان، يارن کي ٻڌائيندو. سائين ڪريمن فرمايو، لڪي گناهه ٿا ڪيو ته پنهنجي گناهه کي لڪائي ڇڏيو، ٿي سگهي ٿو الله بخشي ڇڏي، پر جڏهن ڪو ماڻهو لڪي گناهه ڪري، پردي جي پويان گناهه ڪري، وري جڏهن ٻاهر اچي يارن دوستن سان گڏ ويهي، وري يارن دوستن کي اچي ٻڌائي ته ادا هي گناهه جو ڪم ڪري آيو آهيان، هي بدڪاري جو ڪم ڪري آيو آهيان، ته ان ماڻهو کي ٻيڻو چئوڻو عذاب ٿيندو. جڏهن تو لڪي گناهه ڪيو ته لڪائي ڇڏين ها، عذاب به الله تنهنجو حساب ڪتاب لڪائي وٺي ها، ٻين کي خبر نه پوي ها. هاڻي پاڻ کي رسوا ڪئين ته حشر ۾ الله توکي اهڙو ذليل ۽ رسوا ڪندو ته توکي خبر پوندي جو اتي تنهنجا چاچا، ماما، ابو، اما سڀ هوندا. الله اتي گناهه ظاهر ڪندو. ادا هتي لڪي گناهه ٿو ڪرين ته لڪائي ڇڏ يار، اهڙو ڏاڍ مڙسي نه ڪر، اهڙو پنهنجي مٿان ظلم نه ڪر جو گناهه ڪرين وري يارن دوستن کي ٻڌائيندو وتين. الله کان معافي وٺ. حبيبن فرمايو ته ڪل الناس خطاؤن وخير الخطائين التوابون، هر انسان خاطي آ پر ڀلو گنهگار اهو آ جيڪو اهو گنهگار ڀلو آ جيڪو گناهه ڪري وري.